دفتر خارجہ ءِ ربالکار عاصم افتخار احمد ءَ گوشتگ، ہندوستانی ساختہ سپرسانک آبجیکٹ ءِ پاکستانی حدود ءِ ہلاف ورزی کنگ ءِ معاملہ ءَ ہندوستان ءِ ناظم الامور دفتر خارجہ ءَ لوٹائینگ ءُ احتجاج کنگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ وتی کارکناں زہرشانی کنگ ءَ مکن کتگ۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ما دزگیر کنگ بوتاں، گڑا دم دمان مست قلندر بی، گڑا چہ کراچی ءَ بگر داں چترال ءَ مہلوک دگانی سرا درکایاں۔ پارلیمنٹ لاجز ءِ سرا پولیس آپریشن ءِ معاملہ ءَ ایف I R تھانہ سیکرٹریٹ ءَ درخواست جم۔ سینیٹر کامران مرتضی ءَ وکیلانی ہمراہی ءَ تھانہ سیکرٹریٹ ءَ درخواست جم کنائینتگ ءُ گوشتگ کہ پولیس ءَ ایم این اے صلاح الدین ایوبی، جمال الدین ءُ آیانی مہمان آور جتگ اَنت۔ وکیل ءِ رہشون سینیٹر کامران مرتضی ءَ پارلیمنٹ لاجز ءِ تہا بدسلوکی کنگ ءِ سرا سپریم کورٹ ءِ بار ءِ نیمگ ءَ مروچی تیوگیں ملک ءَ ہڑتال کنگ ءِ جار۔ سپریم کورٹ ءِ بار ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ حق اِنت۔ پارلیمنٹ لاجز ءِ سرا ارش کنگ جمہوری نظام ءَ بدنام کنگ ءُ ایشی ءِ پیچگ ءَ ہلاس کنگ ءِ یک پندلے۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ، فواد چوہدری فوج ءِ سیاست ءِ تہا آرگ ءَ ءُ بہتام اپوزیشن ءِ سرا جنگ ءَ۔ فواد چوہدری وت ءَ وت گڑیں بیانیہ ءَ پد کارمرز کنگ لوٹگ ءَ ءُ عمران خان ءُ مودی کیمپین ءِ منیجر بوتگ ءُ نشتگ۔ روسی صدر پیوٹن ءَ روس ءِ سرا جتگیں میان استمانی بندش غیر قانونی قرار داتگ ءُ گوشتگ کہ روس امریکہ ءَ ایوکا 2 درسد تیل برآمد کا۔ روکپتی ملکاں گوں روس ءَ جنگ کنگ بندات کتگ ءُ روس ہم ایشی ءِ پسو الکاپیں کاروائی کا۔